الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسول الكريم والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وارحمنا بصدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربي يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. سورة الأعلى أميكي آي كريم كرمي طيب روتكن تلاوت سورة الأعلى آتش پیٹکن لکت مكيتن أميك ماني گو یہ سورة شريف شو حجرت برونت مكة البقرمس مس ناجل سب دیومت يمني دون مقدس شهرن منسو قرآن پاک نازل سب جومت مكة شريف اور مدينة طيبة مكة شريف اس منس گزر تروح وری نبوتك حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم برون ساتجیوری پلس کروس تروح دی تروان زهوری پن مبارک تو مقدس زندگی ہن 53 وری گزارک مکہ شریف اسمنس وہی ہن آغاز تو مکہ شریف اسمنس مگر مکہ شریف کے لوکو کرن قدر کی کم وی لوکو اون ایمان باقی کر جات پہن مخالفت ہی 57 استنگ اس کرن نتیجہ دراو پتیل اخرس پٹ تیمو پلان بنو کہ یہ صاحب کرون میں شہید یہ بیان قرآن پاک اس میں سے اور تم پتا حکم کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ کریو وہ ہجرت تہ نیو وہ تشریف مدینہ طیبہ تم پت یہ راز اس نے کہاں سے پتا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس عموماً یم سات شہل آسے ہیں مثلاً شام پت یا کن سات فجر پت فوراً تم اس تشریف انن حضرت بابکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سند تینس دولت خانس پیٹ اور حضرت بابکر صدیق تیش حاضر خدمت سبدن وقتاً فوقتاً ام دو نیوک دوہل تشریف گرموس واریہ
حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سب دے حیران اما یت گرمس مز کت کٹ نک تشریف کیاز گرمس مز چھن تت آز تی بنن پکن کیہ تی یم جون جولائی تت گزار متاس تمن چھ انداز کی کچا گرمی شاسن تت ہر مس مز گسن نماز پڑھنی وت وچ آسن ونکس کیاز نک کار ہس نا تو یمن تروہن ورین سب دیو قرآن پاک نازل تات تھوک لکھت یا سا گو مکیتن ات کرک نسبت مکہ شریف اس کن پت یل مدینہ طیبہ تشریف نیوک تات گزارک دہ وری مکی دور تو مدنی دور تیاری نس مانن تم مرد گئی دوبارہ کن زند قال من یلعظام وہی رمیم یمس انسانس اڑجن سور آس گومت امس کس کری زند یم چیز قرآن پاک اس مز بہرحال تو مکی دور کی ام سورہ شریف چھ آتما سے جات پہن عقید کی تذکر توحید رسالت تو معاد معاد معنی کو آخرت اور مدینہ طیبہ اس میں جس قرآن پاک نازل سب دیو تاتما چھ تذکر آخرت وغیرہ مگر تاتما چھ احکامات زیادہ فلن کام کریو فلن کام کریو تو اس میں یہ سورہ شریف امی کیا آئے کریم پڑھ میں ام چھ مکی دور کی آتما چھ اللہ تعالیٰ تعالیٰ فرماون کے حقیقی کامیابی کس میلے آگے دنیا کامیابی اچھن اللہ تعالیٰ کامیابی ماننے خطر تیار کی وجہ اس عارضی کامیابی یہ عارضی کامیابی اس کینتس کالس قورنس تھی میلے مجھ فرعونس تھی میلے مجھ نمرودس تھی میلے مجھ ابو جہلس ابو لہبس چس میلے مجھ دوستو مگر چورن دون ہنس کامیابی ڈائن دون ہنس کامیابی اسن کامیابی مجرہ کی اصل کامیابی چھ سیس ابدن ابدا آش حضرت سیدنا علی کرم اللہ تعالی وجہ تم فرماون کہ الناس نیامون واذا ماتوا استيقظوا دنیا کے لوگ شنگت سوال ہوشیار کر گشن یل یم مرن یل یم تی کیا مانے گو امک مانے گو کہ یل انسان شنگت چاسن خوابس مز سچو مختلف خواب وچھن اڑ چوشن پنس پانس خوابس مز بادشاہ بنوک پریزیڈنٹ بنوک خوابس مز بڑھو بوڑ مالدار فیکٹری وول باغ وول دولت وول بوڑ افسر بنو یہ وچھن سہ خواب یل انسان خواب وچھن تم سات باسن سہ حقیقت شاہ باسن کن خوابس مز آس کنس ہون لاڑن پتہ تمس نہ حقیقت باسن کان چھ خوابس مز وچھن بی کی تہ تمس حقیقت باسن پتہ یل ہوشیار گس ات ترن تمس فکری کہ یہ اس خواب اور اگر خطرناک خواب آس دوپن شکر خدا کن یہ خواب حقیقت اس نا کی تھی البتہ خواب کی اثرات سے روزان کھوچن واحد دہن پت دن مے حس وٹ الٹ خواب اصل خواب آن وچمت تو بہرحال خوشی گھن مگر خواب اس خواب خواب اس فرمو یت انسان خواب وچن خوابس من کیفیت آن ہوشیار یل گو پتہ بدل حقیقت فرض کرو اخ شخص مزور کرن مشقت کرن ون اس یہ تھجوان سنبھالن کانس مالک سند طلبس پہ اس تی یا یہ گاس اس لونن کم اس کرن اتی تر پتہ پہرس کھنڈس بت کھیت لاڑ ہش زمیندار چھنا ات زمینس مزے پتہ تر لاڑ تتھی تمہ میٹھ ندر پیون اس تھوکمت آس تمہ تاڑ لگان ندر بہرحال ات مز وچ خواب خوابس مز بنو یہ بوڑ مالدار یہ اس فیکٹری وول پتہ اس آفسس مز بہت اس بیل دباون تو ملازم یس سر کیا اس نا ات سی پتہ ان بڑ گاڑ روپیس نمتن لچھن اس ات گاڑی مز پکان ڈرائیور بیا پان ما چلائے خوج چھ نا یہ پکان پکان اکس جائے آو وتہ مز سپیڈ بریکر تو تم دس تک لج نا ہیٹ ہش امس لج ہیٹ ہش ات کٹ امس لج پزے ہیٹ امس کیا لج خوابس مز کن سات کان انسان وچھن برابر چھ تی کن سات زی من ثلن نیرت کی نت کی اوتان کت مز اس بج گاڑی مز اس یل امس ہیٹ سج نیرت بس یہ دن نظر اما بہ کت اسس تو بہ کت وی پی امس نظر یہ تھجوان سنبھالن کیا لیون چس ات سوال ہم سی بنو یہ پز پہ پتہ فیکٹری وول یہ بنو پز پہ تم سات مالدار پتہ نمتن لچھنس گاڑی یہ اس خواب مگر یل خواب اس وچھن تیل اس حقیقت باسن ون تر امس فکری اوہو یہ تو خواب تھا اصل چھ یہ اصل چھ اخ شخص چھ مثلاً خدا کرن رحم سہ کن جائے قدس مز تم وچھ تب خواب سہ بادشاہ کیا بادشاہ چھ سہ
یہ حکم چلائی یہ حکم آئیں دیتی شد رات کام برونٹ کن وہ کرو اور یہ کرو اور یہ کرو شاکین کنش نفرس اس پھانسیو دکم سے پھوش اشنا بادشاہ ایم کو اشار معاف کریو اس کیا کریو اس چلا اہن دی چلن سور دی جو اٹھ خوابا اچھیں اچھت گوئی حشار یعنی حشار کوئی شوشن پان کت مز جل اس مز خلاص شی کہ یہ سمجھاون حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے انسان یہ سی دنیا چھو یہ خواب یہ ہے خواب کیا ہے یہ خواب تم ہی فرمو اس نے کیا تن دوہن ہوں فرمو اس یل تو ہوشیار گشک اد دری سے فکری کہ یہ اسا خواب کی نہیں اس نے خواب کی کہ ہوشیار گسن پر انسان حقیقت وچھ فرمو یہ انسان کر گس کے لیے میں خواب مز ہوشیار یل مری یل مرنے وچ تری مس فکری بہ کیا اوسس بہ کت اوسس مے کوت گسن چونکہ یل ہوشیار گسن خواب چ سوری ختم گسن یک دم کہیں چھ تت روزن بالکل نہیں کہیں سوس بڑس پیلسس من بوڑ زبردست مکان اس حویلی اس روپی وول کیا بروٹ کن اس خدم وغیرہ ہوئی یوت ہوشیار گو ریل مکلے ساری یہ وچن پن پان کت مز خاص مزے بھی کن جائے یا گرے یا کن جائے اس تیر رچن گپن رچن تور خلاص چھ کہ سیکنڈن میں مکلے اس سوری بدل عالما بروٹ کن یلی ہوشیار گو پن اتھے کہ انسان یل چھ مرک اور تم سات یم سات وچھ چھ بدل عالم یوس عالم چھ آز تان اسن بوزن یون اتی تاری چھ فکر او خو جو دیکھا خواب تھا جو دیکھا جو سنا افسانہ تھا یہ بو آز تان وچھن اس یہ خواب اس سوال خواب کیا جو اس ایم پد وچھ بدل عالم سوچن یہ عالم کی او تان اس نوم لوک وچھن ونچ بدل لوک وچھن سوال وین کم لوک سس وچھن فرمو ملائک سس وچھن کم ملائک سس وچھن آ بالکل ملائک کتین تم وچھن آسمان کیا وچھن آشن کتیا منتہائی نظر یوتانی مس نظر پیل توتانی آشن ملائک سوال تم کا شکل من آشن کیا تم آشن دون شکل من دون شکلن مز یہ مرن وول یا تا سی ایمان وول عمل صالح وول خدا سن ٹوٹ فرما بردار نیک صالح پزور یم ساری صفات آشن مس مومنان صفات بس امس ان ملائک بدل اندازس مز کم نورانی شکل مز کت مز نورانی شکل مز سلام کرین امس اکرام احترام سوال کیا کرنی یین دپنس ول پاک چشی وی نیرن چشی وی یہ مسند احمدس من زیٹ روایت اگر اکی روایت انسان ذہنس من تھی ذہنس من ہر وقت روزے ذہنس من زندگی بدلس یا قرآن پاک اکی سور تھی زندگی من ذہنس من اکی الحاکم التکاثر کیا زندگی بدلس یا اذا زلزلت الارض زلزالها زندگی بدلس بہرحال یم چمس یون دپنس ول نیر پاک پتہ چون ملک الموت علیہ الصلاۃ والسلام سہ بہان شاندس پہ سہ چمس خدا سن پیغام واتن اکس روایت من سلام چس کران پان تہ بس رب سن سلام ونان دپان پاک سہ نیر ارجعی الی ربک راضیہ مرضیہ پروردگار چی چھ راضی تو خوش نیر ربس کن فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ گو بدل عالم شروع یہ عالم کر گس ختم یہ ابدن ابدا کیا سوال ابدن ابدا کیا آج چھ زٹیشن اخ چھ برزخ پتہ چھ ڈائریکٹ پتہ یاس یہ عالم آخر مادان یہ محشر تمہ پتہ چھ جنت سوال چھ کہ یم سات امس یم زو کڑنہ خاطر یہ ملائک یم کیا معاملہ کرن امس سیت عزتک معاملہ راحتک معاملہ بڑ آسانی سان کرن اہند روح عزت سان مس اشارہ یوت اکن کرن مس بدل مضمون کرن بیان فرموک جنتک کفن آس یمن سیت کتک یتک نہ کی ریشم اللہ سہ نرم کوتا آس جنتک ریشم بیس خوشبو تورچی تھی مز تھین اندس روحس بس نیوک گڑ کر ملک الموت علیہ السلام تمس نا ڈیوٹی روایتس مز تمس آسان ون رٹن اتن مز تو ہم ملائک تھپ دون تو نیون چس یہ نمون اس یہ نمون سوری جلوس پکان امس ست ملائکن ہند اڑ بروٹ اڑ پت اڑ دچن تو کور پکناون امس ام سات چھ خوشبو پھلن سرسی اللہ عجیب خوشبو ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس خوشبو چھن یت کائناتس من کنی چیزس من یس خوشبو مشک ادفر چھن ات برونکن کہین یس انجس روحس خوشبو شیون